قدم أستاذ الإعلام بجامعة الجزائر أحسن جابر ضيف جريدة الشعب لمحة تاريخية عن استعمال البطاقة الوطنية للصحفي التي أكد أنها سلمت على مرتين سنة 1972 للصحفيين الذين كانوا يؤدون الخدمة العسكرية في مجلة الجيش، وسنة 1991 بعد إنشاء المجلس الأعلى للإعلام، مشيرا إلى أن المشروع الحالي لتنظيم تسليم البطاقة المهنية للصحفي المحترف مجرد مسودة تشرف عليها لجنة مستقلة مفتوحة للصحفيين والمختصين لإثراء النقاش حول مختلف المواد. واعتبر جابر المشروع مرحلة مهمة لإعادة تنظيم قطاع الإعلام من خلال تقديم مختلف المساهمات والملاحظات للجنة المشرفة التي تضم أعضاء لهم تجربة طويلة في ميدان الإعلام لا تقل عن 10 سنوات، موضحا أن من شأن هذا المشروع تطوير المهنة والسماح للصحفي بالقيام بمهامه على أكمل وجه دون عوائق، داعيا الصحفيين إلى تنظيم أنفسهم حتى يساهموا في نجاح المشروع، خاصة أن قطاع الإعلام في الجزائر يشهد تطورات وظهور قنوات جديدة تستدعي تجند جميع المهنيين للقضاء على الفوضى السائدة في القطاع. من جهتها اعتبرت المحامية فاطمة بن براهم أن المواد 36 مسودة المشروع مبهمة وغير مضبوطة بشكل واضح تحتاج إلى مراجعة موسعة وإعادة النظر فيها مع وضع تعريف محدد للصحفي المستفيد منها والأخذ بعين الاعتبار وضعيته داخل المؤسسة الإعلامية التي ينتمي إليها. وألحت على أهمية وجود مجلس أو هيئة مستقلة تنظم قطاع الإعلام وتكون لها السلطة التقديرية في تحديد مواد المشروع. وقالت أن النص التنظيمي الذي طرحته وزارة الاتصال مؤخرا غير مبني على أسس قانونية معروفة دوليا. واستغل صحفي جريدة الشعب الفرصة لتقديم العديد من الاقتراحات في هذا الشأن بغية إثراء المشروع ليكون في مستوى تطلعات جميع الصحفيين. قضية البطاقة الوطنية للصحفي المهني، بطاقة وطنية للصحفي المهني. استدعي يعني واحد الشهور بصفة عامة من الاستقلال تسلمت خير زوج مرتين يعني التجارب الكبرى، مش تجارب يعني العمليات الكبرى مرتين فقط. ما نتكلمش على البطاقة الوطنية. كاينة المرة الأولى اللي تسلمت هي 72 سيتي، ولكن ما طولتش كان نص كان قانون وكلش، ولكن ما التجربه ما دامتش يعني كانت تسلم بالك عشرات من البطاقات، وبين قوسين انا كنت البطاقه النيمرو 1 باسكو كنت في الخدمه الوطنيه كما تكلموش يعني في جريده الجيش هذاك، وكان مدير الاعلام انذاك في وقت طارق بالخير، وكان مدير الاعلام اسمه اسمه البيلي كان هو مدير الاعلام. كنا اللي كان انا درت الخدمه الوطنيه في جريده الجيش، والجيش هو عنده علاقه مع كان اسمه نسيبو اسمه مبارك الجبل خوزي. دونك داو تاع الجيش تاع الجورناليست تاع الجيش داونا للوزاره في المكتب تاع الوزاره بعد 2 شهور، وعندي البطاقه بعد نوريها لكم. سي لا بروميير كارت سيتي اون جونفي 72. دونك هذيك سي التجربه الاولى البطاقات. والبطاقه كانت هذاك هناك يعني كانت بطاقه وطنيه بالمعنى الكلمه، بس كانت حتى في هذاك الوقت كنا حتى نروحوا للCCP نجبدوا بها دراهم. C'était une carte nationale professionnelle. Après, je vais vous la montrer avec le liseré vert, blanc, rouge, la signature du ministre, du truc, etc. Donc, c'était une première fois. Donc, en 2012, on a fait وزارة الثقافة والإعلام. كانت الثقافة والإعلام، الانفورماسيون إلى الإعلام والثقافة. والمرة الثانية في 91 مرة ثانية إنشاء في قانون الإعلام تاع 90 مجلس الأعلى للإعلام، كنت عضو معين، وكانوا كانوا صحفيين منتخبين، وكانوا خبراء ولا ناس خبراء
معينين كما نقولوا، كان كعباش بن عمار الصغير، خليفة بنقارة كان منتخب من طرف الإذاعة، بالبحرية الله يرحمه كان منتخب من طرف التلفزة، حمزة الجيني كان هو ثاني منتخب من طرف الصحافة المكتوبة. دونك هذه دونك في من خلال دونك 91 وكانت في المجلس الاعلى للعلم كانت لجنه اسمها التنظيم المهني كنت رأسها. وهذاك الوقت تقريبا كانوا واحد 1800 صحفي مهني، 1800 يعني 1800 صحفي مهني. والرقم يعني كان يعني ممكن كاين بالك 10% نتاع غلط ولا 5%، مي سيتي لو شيفر اكزاكت. علاش؟ خاطر الانتخابات تاع المجلس الاعلى للاعلام درنا حوصه، درنا احصاء تاع كل الصحفيين، ودونك عندنا واحد 1800. دايوغ في الانتخابات جاو واحد 1400 اللي صوتوا على الناس اللي مدير سيتي كما نقول هذا سي الانتخاب الاول الديمقراطي. سيتي البروميير سيتي في البالي دو لا كولتور. Je me rappelle comment Voilà, c'était au palais de la culture. Et je me rappelle, il y avait même la radio, Nawa Jafar, قبل ما تروحها خرجت جوست بعد ما خرجتش الانتخاب جوست. دونك وهذيك اللجنه كان نص، درنا نص خاطر علاش في قانون الاعلام تاع 90 ينص على تسليم البطاقه المهنيه، ينص عليها. دونك كانت هذه من صلاحيات المجلس الاعلى للاعلام باش هو اللي ينظم، مش يسلم البطاقه، باش ينظم انتخابات باش تكون لجنه مستقله متساويه الاعضاء باريتير. كي نقولوا متساويه الاعضاء فيها الناشرين والصحفيين، سي با الدوله ولا نو، نقول الصحفيين الناشرين والصحفيين. هذه المعنى نتاع متساويه الاعضاء باريتير، بس كاينين اللي يفهموا باريتير الدوله ولا الصحفيين، لا الصحفيين راكم اعتبروا بلي الناشرين وبالتالي صحفيين، يعني في الاصل صحفيين. دونك يا ولكن بصفه مؤقته كان خاطر دائما تتكرر هذه القضيه كيفاش تنظيم الانتخابات تاع الصحفيين. بس باش دير انتخابات لازم تنظيمات، لازم تنظيم، لازم هنا هذاك الوقت كان في مشكل. كانت الصحافه غير وان كانت انشاء في التسعينات، انشاء الصحافه الخاصه اكسيتيرا. دونك لقينا حل وسطي. سيتي كوا سي بدينا الصلاحيات تاع اللجنه اللي كانت مديناها للمجلس الاعلى للاعلام بصفه مؤقته. C'est-à-dire en attendant la commission هذيك درنا الصلاحيات هذه للجنه، يقولها اللجنه تاع التنظيم المهني اللي كنت على راسها. دونك وقمنا بالعمليه، درنا نصوص، درنا هذاك وسلمنا في هذا انذاك. الوغ و 31 الوغ درنا واحد النص 24 افريل 91 هو قرار تاع المجلس الاعلى للاعلام. ودرسنا في هذاك الوقت نشفاو 31 ديسمبر 1991 31 ديسمبر 1991 سلمنا 1321 بطاقة مهنية. 1321 بطاقة مهنية، ودرسنا تقريبا واحد 1500 ملف. يعني pour vous dire qu'il y avait à peu près 1500 journalistes qui étaient en activité en 84. كي يقولوا en activité ça parce qu'il y a une شروط تقريبا كيما الشروط اللي راهم في الاعلام، سادي يلزم العقد من طرف المؤسسه، يلزم يكون تصريح بالشرفي بلي هذاك يعمل هذا. دونك كاين كاينين شروط باش نمثلوا. دونك il y avait à peu près donc le 31 décembre 1391 cartes professionnelles qui avaient été donc voilà هذه التجارب الاساسيه الهامه اللي كانت موجوده. دونك وكاينين كثير من الناس اللي مازال عندهم البطاقه هذه تاع 91 وكاين حتى اللي يعملوا بها سادير كي يخرجوا للخارج كي هذا تسهل لهم الامور هذه من يعني من
امتيازات ولا تاع الصحه البطاقه وطنيه مهنيه، خاطر كانت فيها الكاشي، فيها تاع رئيس المجلس اكسيتيرا. دونك هادو هما التجارب. دوكا هاد التجربه دوكا بعد الغي الواحد مجلس الاعلام، كل الصلاحيات تحولت لوزاره الاعلام. دونك وعندكم تخرجوا التجربه 20 تقريبا من 93 ولا حتى اكتوبر. دونك صافي كومبيان صافي 10 20 ans نتاع كيما نقولوا انا سي كيما يقولوا في الفضاء هذاك الثغره السوداء هذيك الترو نوار سي فراغ سادير. عندنا نخبر باللي كاين مؤسسات كاينه هناك، ولكن الفراغ قانوني باسكو تحولوا للصلاحيات تاع المجلس وزاره الاعلام، ما خداوش قرارات اخرى تطبيقيه ولا وش. دونك عاد خلقت مشاكل كبيره. وهذا مرتبط ثاني بعدم وجود تنظيمات مهنيه على مستوى الصحفيين وعلى مستوى الناشرين ثاني، ولا كاين موجوده ولكن ما راهاش قويه، ما راهاش مقبوله من طرف الجميع. عامل اخر هو الغليان في الساحه الاعلاميه، الحقل الاعلامي والخطوط المؤسسات خاصه في الصحافه المكتوبه، يعني خطوط دون يعني تنظيم، دونك يعني فوضى كذا. فوالا دونك هو اللي يختار كل هذه المؤسسات. خدمت كثير من الشبان من الجامعات من هذاك بدون يعني ترتبط بقواعد تكوينيه ولا يعني هذا اللي خلات شويه. دونك سي بور سا كو دونك aujourd'hui quand vous faites un point de situation, vous savez il y a des chiffres, combien de journalistes il y a combien de journalistes. واحد يقول لك انا pour moi واحد اللي entre 5 à 6 000 pour moi واحد 5 à 6 000 واحد كيشوف فاش واحد 5 حتى 6000 صحافي. يعني le chiffre tourne autour de 5 et 6 000. Le ministère donne 4 000. Mais le ministère donne 4 000 il y a 2 ans, là, il y a 5. Ils donnent un de privé. Voilà, ceux qui ont répondu, il y en a qui ne répondent pas. Donc, est-ce que des journalistes, c'est des journalistes, ou là, il y a beaucoup de pigistes, il y a beaucoup de collaborateurs, il y a beaucoup de jockey, il y a beaucoup qui ne sont pas déclarés. Il y a tout ça qui fait que, est-ce que des journalistes, et ça va poser un problème, c'est pour ça que au niveau de l'attribution de la carte, il faut يكون قواعد يعني باش يكون خاطر الصحفي المهني وقانون الاعلام تاع 90 وقانون الاعلام تاع جونفي 2012 يوضح واش هو الصحفي المهني. الصحفي المهني il y a une définition. Alors madame, c'est le problème, c'est de métier, de profession, etc. Donc il faut que ce soit pour l'instant. Donc voilà à peu près de cas. On est 5, enfin, vous êtes 5 à 6 000 journalistes. Il y a à peu près 400-500 publications. Le ministère donne 350, je crois, mais il doit y avoir 400-500, parce que d'ailleurs, il y a toujours 10 ou 15% de plus, donc qui existent. Il y a le problème donc, des sites électroniques, des sites d'information qui aussi qui peuvent être une sorte d'information sur le nouveau code. Il y a les chaînes algériennes qui sont à l'étranger, qui sont pas des journalistes ici en Algérie. Est-ce que disons الوضع شويه رايحين والوضع يتعقد donc plus c'est pour ça que moi j'ai défendu là parce qu'il est était urgent que comment on règle ce problème de la carte. Pourquoi? Parce qu'on peut en discuter tout à l'heure, parce que c'est devenu vraiment c'est un secteur qui a un chiffre d'affaires important. C'est un secteur, c'est une industrie qui c'est une industrie ultra légère, hein, mais qui a quand même qui est très très importante sur le plan économique, même du pays, parce que s'il y a 6 000 travailleurs journalistes, ça veut dire qu'il y a 20 000 travailleurs dans ce secteur. Des métiers de la presse, vous êtes devenus des professionnels de la presse. Et quand on parle de professionnels de la presse,
On va également lier un autre nom, la corporation journalistique. C'est un corps professionnel. C'est un corps professionnel comme les architectes, comme les experts comptables, comme les avocats, comme les notaires. Vous devenez un ordre professionnel, un ordre reconnu. Alors le texte qui a été fait, il est bien dans son ensemble, mais il est imparfait. Mais il manque beaucoup de choses. Donc si vous arrivez aujourd'hui à reconnaître que vous êtes une profession, vous avez besoin d'un ordre professionnel. Et l'ordre professionnel, comme je le vois un à un, il diffère de ce qui a été présenté dans ce texte. Donc il a besoin d'être enrichi. النص القانوني راهو جا متقدم على المبادئ القانونية اللي لازم لها تسير المهنة. واش هي؟ L'exception de vérité. هذه l'exception de vérité c'est quoi؟ أنا صحفي ما عنديش كارت بروفيسيونيل، ما عنديش أوردر دو ميسيون، ولكن عندي ان سوجي نعملو. إلا كان رحت وحوست على الحقيقة وعندي الوثائق اللي تثبت الحقيقة نتاع ما أقوله في مقال صحفي، ما نسحق حتى واحد يعاقبني، لأن باسم الحقيقة قمت بالواجب نتاعي. هي لا سورس دانفورماسيون. حقي في الإعلام، هذا مربوطة بالحق في الإعلام. أنا وصلنا جو في با تاردي، لأن أنا كصحفي لازم نجيب المعلومة، المصادر تكون صحيحة، نعمل المقال نتاعي، ما نتجاوزش الحدود نتاع مهنة الصحافة، ونعطي للشعب المقال ولكن بوثائق يعني ننتظروا من الصحفي، ولا الصحفي عنده حق باش يعطيني المعلومة وباش نحاسبه. اليوم واش يقول لك؟ يقول لك شكون انت؟ شكون انت؟ وهذو تلاقيتوها مع عدة مرات. كل صحفي صح واش من بعد تبعتي له اوردر دو ميسيون، يقول لك انا خليني من الجريده هذه ما نعطيكش لافورماسيون ودير واش حبيت. هو القانون يسمح لك باش تقاضيه باش توصلوا للمحكمه، ولكن الصحفي ما يقدرش هذا الشيء. يروح كيف يديفي ويبدا يسب ويكتب n'importe quoi. Et c'est ça qui est dangereux. Donc on est en train de dévier la profession d'avocat vers pardon, la journalistique, vers, parce que ça se ressemble, les deux missions se ressemblent sont très proches de deux, vers quelque chose qui n'est pas de sa déontologie. Et là on arrive. بأي واش عندكم الآن؟ واش عندكم اللي يحميكم؟ واللي يجعلكم تطلبوا البطاقة المهنية بكل ارتياح ويعطوها لكم. واش هو؟ Vous avez un conseil de déontologie? Vous avez un ordre professionnel? Vous avez un conseil de discipline? Vous avez un ordre national? C'est par là qu'il aurait fallu commencer. C'est par là qu'il aurait fallu commencer. Organisons la profession. Donc, organiser la profession, ou même la carte professionnelle, vous un droit. Donc, organisons la profession. Le code de déontologie de la presse. L'ordre des journalistes. Qui mène les ordres? C'est pas difficile. Professionnel. Là, vous avez parlé d'un nombre, n'est-ce pas? Donc, ça a changé parce que tous les 10 ans, ils nous les refont. Oui. On a 128 ou là, et on est contre. Je garde ma carte professionnelle. La carte professionnelle. Dans notre profession, c'est une atteinte. Il y a 4703, quand il y a 5000 ou 6000, c'est bien qualité. Non, vous gardez votre numéro. Non. La retraite classe. On remet si on fait une émission, on remet la carte. هادو هما النقاط اللي تحققوهم نتوما. بصح انايا كل 10 سنين تقول لي دونك انايا عندي 4703 مورايا، ça veut dire بديت البارح وانا شعري شك في لا بروفيسيون. هذه سي une erreur magistrale. La carte professionnelle, elle vous d'abord elle reconnaît votre qualité. هذه أول حاجة. Elle reconnaît votre qualité, que vous êtes un professionnel de la presse. Vous n'êtes pas, vous ne faites plus partie d'un métier mais d'un fonctionnaire. Et comme par hasard, c'est peut-être le seul métier. Vous êtes un homme, vous avez un cerveau comme ça, mais en fait il est ouvert vers le haut. Donc vous êtes des professionnels et non pas, c'est pas un métier
et c'est pas une fonction. Mettez-vous bien dans la tête que vous êtes des professionnels. C'est pour ça que vous avez besoin d'une carte. D'une carte de presse. Parce que tous les fonctionnaires, ils ont une carte. Fonctionnaires de la santé, fonctionnaires de ceci, ils ont tous une carte. Mais vous, vous êtes des professionnels de la presse. Vous devez avoir une carte, ça s'appelle des cartes spécifiques. البطاقة المهنية خاصة بالمهنة. faut préciser هذه خاصة. donc هذه واش تعطي لك؟ أولاً تعطي لك l'accès كما قلت l'information. كي تروح تقول له جي ما كارت إلا قال لك ما نعطيلكش l'information ومن بعد عندك إجراءات تاخذهم نتايا في الصحافة ديالك c'est pas le moment c'est une autre fois on en parlera. deuxièmement تعطي لك un numéro. هذا le numéro vous voyez هذا le numéro c'est quoi? c'est un numéro sur l'ordre national. C'est un numéro sur l'ordre national. Donc vous êtes enregistré. C'est un numéro d'enregistrement dans un ordre national des avocats. Donc je vais mettre mes lunettes pour le coup que ce que contient donc la source d'information. Tout ça, il n'y a pas que ça. Votre crédibilité. Vous êtes journaliste. راك في كار داروا une rafle. تقولوا انا صحفي، يقول لك صحفي تقول ضربك الكفل يسقط في الحيط. وين صحفي؟ يقول لك اسمح لي. يقول لك سامحني. انا على خاطر كاين واحد على السلطات المدنيه والعسكريه تسهيل مهمه حامل هذه البطاقه. عندنا مدام دي جون ما يديروهاش كاع اعتبار. Vous avez ça. تحقها شكرا. Vous avez الجمهورية الجزائرية etc. Vous avez Union nationale des barreaux d'Algérie. Union nationale des journalistes d'Algérie. C'est pas compliqué, c'est très simple. Voilà. Vous avez une adresse professionnelle. وين راك تخدم؟ الجريدة راك تخدم فيها. Et vous avez dans votre numéro, vous avez une ancienneté. Quand on voit un numéro, on dit ah, tu vois ça, c'est un ancien. Parce qu'il faut la différence, hein. Il faut la différence. Qui doit faire un journaliste, même il a de la bouteille, c'est-à-dire il a de l'âge, ils vont le respecter par rapport à un journaliste qui a commencé il y a 10 ans, mais qui est toujours jeune et dynamique. Donc, elle va vous apporter tout ça. Peut-être qu'elle va vous apporter aussi d'autres avantages matériels. حنا واش تعطينا هذه؟ تعطينا نخلصوا باقي 25% ولا في les assurances. L'assurance du cabinet, l'assurance de la voiture, l'assurance de ceci, l'assurance de cela, l'assurance de cela. هذا واش تعطينا هذا واش عندنا comme avantage. Mais هادو ما نهضروش عليهم درك. هادو c'est des conventions. Quand vous aurez votre ordre professionnel, c'est à l'ordre professionnel de les discuter. Là, pour l'instant, c'est un laissez-passer national. Donc, j'ai vu dans la loi, le projet de loi, qu'on parle d'ancienneté, qu'on parle de ceci. Moi, je suis d'accord. Moi, je suis d'accord. Tout à l'heure, mon ami Djabullah a fait allusion au pigiste, j'avais déjà noté ça. Il y a le journaliste, il y a le journaliste spécialisé, il y a le reporter, il y a le grand reporter, il y a le pigiste, et il sait. Alors que c'est un corps professionnel très respecté, très crédible. Mais d'habitude, on a dit crédible. Donc, كاين شروط أساسية اللي موجودة. C'est des aventuriers, c'est des reporters. هادو خويا لازم تحميهم. أنا y a un reporter en temps de guerre qui se fait tuer. Est-ce que cette carte ou toutes les autres cartes me protègent? Non. C'est pour ça qu'il faut ajouter. Il faut faire une classification dans la profession de journaliste. Une classification. Et là, chacun, sur sa presse, sur sa carte, il aura journaliste permanent, reporter, grand reporter, parce que c'est une qualité. Grand reporter, c'est un certain statut. Pour les avocats. أنا صحفي نحب تعترفوا لي بالمهنة ديالي. أنا نخدم في جريدة هذه ماذا بيا جو بو au moins كما قال الآخر défendre mes droits. Et
دونك لا بروميير ايتاب سي بور سا المرحله الاولى انا حسبها المرحله الاولى خاطر جربنا تقريبا كلش. المرحله الاولى هي واش يشوف مش غربله، يعرف واش كاين في الميدان كناشرين ولا كصحفيين، حتى في الصحافه باش يعرف مهم اللي عندهم عقود اللي ما عندهمش عقود، اللي راهم مستغلين اللي ما راهمش مستغلين. سي با قانون العمل، اسمحني قانون العمل من قانون العمل كاين قانون عمل، كاين قانون عمل موجود، ولكن قانون عمل هذا يطبق حتى على القطاعات الاخرى وين حتى على الصحفيين. اسمحني انا دي سيد انا ترافايي سور اون شوز انا جو لو قانون العمل جوستومون القانون العمل لو ستاتيو دو جورناليست كثير يتكلموا عليه وكان موجود ديجا نهضروا على لو كونتوني تاع هذا. حنايا عندنا درنا بعض الاقتراحات هي من بعد لا جوريست نتاعنا تعطيها لهم. اي بور رونتري دون لو فيف دو سوجي انا عندي هنايا الماده 31. شوفوا الماده 31 ليلى اوبرتمون. الماده 31 تقول لا تطبق الأحكام المتعلقة سي جوست بور فو فير باسكو عندنا اقتراح انتقادات ولا اقتراحات جمهورية. المادة 31 تقول لك لا تطبق الأحكام المتعلقة بالبطاقة الوطنية على الأشخاص الممارسين بصفة محررين على مستوى الصحف الممولة حصريا من خلال الإشهار. أنا j'ai tout de suite pensé à une chose, excusez-moi, je pense ouvertement. La question سمحي لي. احنا لو تيراج نحونا 25%. سمحي laissez-nous nous expliquer. لو تيراج نحونا 25% من التيراج. الإشهار قال لك تاع الرومية ما يقعدش يجيكم الدنيا. بصح احنا رانا في وضعية وين رانا جرائد تمول حصريا باش بلا بيبليسيتي. يجي نهار من النهارات وين ربما يقول لك هذا القطاع العمومي تطبق عليه المادة 31 ويمحيونا كاع. بالضبط. تفضل. بس ممكن الترجمه ما راهاش يعني دقيقه. هذه الفكره سي كاينه ظاهره اللي موجوده في الغرب ولا عندها ديجا عشريات ولا عشريات ديبي دي ديسيزيون، وحنايا عندنا بدات تظهر تاني عندها في العشريه الاخيره هذه، وبعض الاشخاص ولا بعض المؤسسات ولا يديروا جرائد فيها المعلومات هكذيك هذاك، ولكن 95% تاع المساحه سي دي زانونس اعلانات اشارات اكسيتيرا تتوزع مجانا، تروحوا لي كيوسك لي تروك مجانا راها متوزعه. دونك سي سكون ابل لي جورنو غراتوي. C'est lié aux journaux gratuits. Alors ici, ce n'est pas spécifique. Il faut spécifier. Les journaux gratuits. Je suis restée perplexe. Donc c'est pour ça que Fila est là. Fila يقول لك غدوة احنا للشعب ما عندناش نسموا غير لا بوب يقول لك تطبق عليكم ماذا بيا الصحفي اللي يتناول هذا الانتقاد ماذا بيا يبرز المادة 31 توضح قال يجب إضاعة الجنية شو معنى refaites l'article là tout de suite. مثلا يجب أن تضاف كلمة الصحف التي توزع ولا تباع. Voilà, c'est ça. C'est l'idée, c'est ça. Dans l'article 31, vous dites le texte en français et Non, le texte en français, c'est le même. J'étais choquée. Les personnes exercent en tant que rédacteur au niveau du journal exclusivement, c'est-à-dire en totalité, à 100%, financé par la publicité. C'est bah, nous, on est exclusivement financé. On n'a pas de subvention. Non, oui, mais bon, ça c'est gratuit. De la pub. Il faut ajouter le terme gratuit. Voilà. Non, distribuer. Il faut l'ajouter. À titre gratuit ou gratuit. Il faut les d'ailleurs مش لازم نقولوا انتقادي انا. هذه لازم نديروها. هذه سي تري امبورطون. لازم نديروها. يعني
non, ça visait pas. Non, ça visait pas c'est mal. لا لا يسمح لي القانون هو القانون. كاين نوتر بوين برك بور اكسبليكي كي خرج المشروع قالوا باللي البطاقه الصحفيه ما تمتش غير للجورناليست اللي عنده بلوس دو 10 وهي قال لك فينالمون لا كوميسيون ولا كاين شرط ليكسبيريونس في لاكاس شحال. لا كوميسيون عضو في اللجنه اللي رايحه تدرس وتسلم البطاقه للصحفيين، هذاك العضو لازم عنده على الاقل 10 سنوات. علاش؟ هذه يعني باش يكون عنده تجربه خبره. انا قريته وكنت يعني درت بعض الملاحظات. احنا كما وقع في البرامج نشوفوا توجور شكلا بعد موضوعا سي صح. كاين هنا خلط في المواد، في الترتيب تاع المواد اصلا كاين هناك خلط في المواد. كاين مواد اللي يهضروا على البطاقه ومن بعد في الماده التحتانيه يهضروا على اللجنه، تشكيل اللجنه، من بعد يولوا يهضروا على البطاقه، ومن بعد ابخي يبداو يهضروا على مضمون البطاقه. هناك المواد اللي لازم يعني تكون قراءه وحده حتى يكون يعني النص القانوني على البطاقه خاطر النص القانوني يقراه جورناليست، يقراه بالك فلاح، يقراه نابورت كي اللي حاب يتواصل. لازم يكون هناك يعني ترتيب ماهيش منسجم قاعد. كاين الماده 13 الماده 13 لا تصح مداولة اللجنة إلا بحضور عضو واحد عن كل فئة على الأقل. ومن بعد تتخذ قرارات اللجنة لا سيما تلك المتعلقة بتسليم تجديد وتعليق أو سحب البطاقة من ثلثي الأعضاء الدائمين. مش مفهومة ثلثي الأعضاء الدائمين علاه السبه وين راهي؟ بالك يفو ليغ لو تيكست ان فرونسي بيسك قال لك لا ترانسكريبسيون خذ ابوك اللي يفوت. لازم نفهموا حاجة. صح بالك نديروا اعلاميين وانتم قانونيين شوفوا غير البلان هذايا حنا نشوفوا بلوس لو كونتون الشكل حنا ما يهمناش نجيبوا قانوني ماشي اعلامي. النص القانوني لازم ماشي اعلامي بالضبط. كلمة وحدة تبدل لك كاع المفهوم تاعك وتفتح ثغرات بين أي واحد يطلب حق باش لا ما يحقق. رانيش نقول لك فهمتوني. حنا دوكا واش يهمنا لا كارت كيفاش يمدوها لنا كيفاش هذا هو واش يهمنا دوكا اون طون كو جورناليست. مانيش نقول لك سي با امبورطون راني نحوس نعرفوا واش جاي لا سباسيو هنايا يحولك لا شوفي المادة دخلت المضمون الشكل خلاص كملتو دخلت في المضمون. تتخذ قرارات اللجنة لا سيما تلك المتعلقة بتسليم تجديد تعليق سحب من ثلثي الأعضاء الدائمين. صرنا لازم غير ثلثين على الأقل على الأكثر. كيف المادة هنا ناقصة عندك في الشهر علاش على الاقل الاسباب انا عندك شهر باش تمد تجديد ولا والاسباب. عندك ان ديلي دي موا باش تمد لا ركور تاع فوالا ريكور مازال ما وصلناش سي لو ركور تاع نو مي واش باسكو علاه لا تتخذ قرارات السحب الا بعد اعلام المعني الذي يمنح له اجل اقصى الشهر ابتداء من تاريخ تقديم التوضيحات التي يراها مناسبه. انا هذه الفقره هذه ما بيش على دلوها وبعد الماده 24 لحكم المعني الاعتراف على قرار اللجنه امام لجنه خاصه بالطعون تجمع مره واحده في السنه. يعني عام كامل ويسمع عام السنه بعدين واش غير اجل طاع المختار اقترحوا زوج مرات هذا شاك فوا لا كيسيون سو بوش يديروا هذا صلاحيات ما يديروها ضوابط. ما يعجبش دي ديسيزيون سيلون لي زيمان